جينا الماتريال تاع الحراج تاع ليماج. ميرسي سيدي ريف، ميرسي. السلام عليكم، صباح الخير ليكيب، ان شاء الله تكونوا بيان. بون يوما درنا تيست الماتريال، كل شيء مشي ريقلو الحمد لله. تما بقى رانا في طاب باش نديرو ميكانيك. عندك السلام عليكم خويا شرف كبير الرياليزاتير، راه يصور فيا صافي بليزي. هذا سكايب انا كي يضرب فيا. Salut, je me présente, c'est Manel, la jeune fille qui a interprété le rôle de Hayat dans le court-métrage Marbout. Ce qui m'a aussi encouragée à faire ce projet, c'est que l'équipe qui est derrière, c'est des gens professionnels, du métier, du domaine, c'est les vrais acteurs, les vrais techniciens de l'Institut Lisma, c'est ma coach Narfo, et franchement, I'm in love. Et je suis venue, j'habite comme cool, tous les techniciens. دير ألف حساب يخرج لك حساب واحد اخر كنا راح نتورنيو هذه لاب في البلاصه نحطوا فيها البيرو فوالا كما راكم تشوفوا سقيفه قطره هاي تقطر على بالناش سوليسيون ما نشوفوا كيفاش نغطوها الا ما كانش موديفي بسيناريو شويه هذا الحل الوحيد ورحمة الله تعالى وبركاته. تبعني راك تشوف هذه هي صافي 7 سنين ما قطرتش علينا القطره، صافي 7 سنين ما دخلتش لينا عرس، صافي 7 سنين ما صرات شعر كاف لي سماس، صراو كاع يدير التورناج تاع رحيم. On dormait pratiquement pas, on a des conditions un peu difficiles et malgré ça, les techniciens, le projet ADA, il s'est donné à fond et franchement, respect, chapeau bas, t'aimes ça le métier, le technicien de son, t'as l'image, malgré que t'aimes, mais t'es prêt pour donner le meilleur résultat, donc je ne peux que vous féliciter. Coupé, roulé. Bon, on est à l'extérieur.
صراحه نصوروا اليوم اكستيريور اليوم الخميس في ديرني جور وان شاء الله يكون الفيلم طري طري بيان. برافو ليكيب قبل كل شيء بس كان بالي بلي نخرج فيه نقول بيس. Je suis stressée. Je suis stressée, mais je n'ai pas de mal à faire.